کارشناسان نتیجه انتخابات پرزیدنتی در تاجیکستان را پیشگویی شونده ارزیابی میکنند، اما میگویند که بعد از حادثه های انتخابات رئیس جمهوری بلاروس انتظار داشتند که آمار طرفداران امامعلی رحمان کمتر اعلان می شود. ناظران بین المللی از کشورهای مشترک المنافع از روند انتخابات پرزیدنتی در تاجیکستان توصیف کرده آن را نمونه عبرت برای کشورهای دیگر نامیدند. дар 78 қитъаи овоздиҳие ки мо мушоҳида кардем, ягон қонуншиканӣ махсусан нисбати партофтани баргаҳо ошкор нашуд. росташро гӯем, имрӯз натиҷаҳои овоздиҳиро аз комиссиони марказии интихобот ва райпурсӣ шунида ба ин хулоса омадем ки ҳатто агар чунин ҳолатҳо ҳам мешуд, фоидае надошт, зеро мардум интихоби худро аллакай карда буданд. мо ширкати хеле фаъоли сокинон, махсусан ҷавононро дар интихобот мушоҳида кардем ки дар кишварҳои дигар чунин ба назар намерасад. معمولاً واکنش ناظران کشورهای غربی از جمله سازمان امنیت و همکاری اروپا از ارزیابی ناظران کشورهای پساشوروی به طور کلی فرق می‌کند، اما تا حال گروه کوچک این ناظران از سازمان امنیت و همکاری اروپا ارزیابی انتخابات اخیر پرزیدنتی در تاجیکستان را اعلان نکردند.